صعيب. Et pourtant, nous avons tout essayé. La torture, la menace de mort contre plusieurs suspects, sans aucun résultat. العملية تحتاج تخطيط صحيح. الدشرة هذه احنا زدنا فيها وكبرنا فيها. ملكة عرفتنا كامل. قلبك نجبدهولك. هذه المواجهة فيها مخاطر كبيرة يا جماعة. راهم واخدين كل احتياطاتهم. Dégagez. العزيز. حبوا يرجعوا للبايوع. الله يرحم الشهداء. النصر او الاستشهاد. تحيا الجزائر، تحيا الجزائر.